لەسەر ئەم بابەتە گفتوگۆی زیاتر لەگەڵ جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق دەکەم کە لە بەغداوە لەگەڵمان دەبێت. کاک جەمال ئەم کاتەتان باش. ئەمڕۆ وەزیری دارایی عێراق بۆچی ئامادە نەبوو؟ بەلێ زۆر سپاس کات تا و هەمی بینەر و بیسەرێت کەی 24 باشتر و خۆشتر بیتن. وەزیر دارایی حازر نەبوو چونکو مەوعد مفاجئ گەهشت بوویە و ئەوێ هەندێک التزاماتی تر هەبوون یا بڕیارە دای کو ڕۆژا پێنجشەم بێ حازر بیتن. ئەڤرۆکە وەزیر یعنی پلاندانانێ حازر بوو. ئەو ژی یەک شوان وەزاراتێت گرنگە بابەتێ بڕێڤەبرن و دانا شایستێت داراییێت پارێزگەها تو دزانی مە دو وەزاراتێت هەین بەرپرسن ژ دانانا بودجێ هەر دو وەزارەت ژی بەرپرسن ژ خەرجکردنا بودجێ وەزارەتا پلاندانانە وەزارەتا داراییە وەزارەتا پلاندانان بەرنام و بودجێت پارێزگەها وەردگریتن و دام و دەزگەها و دکەتە ڕەشنڤێس وەزارەتا دارایی پارەی بۆ دانیتن و خەملاندنا پارەی خەمەوانە وەختێ دبیتە وەختێ خەرج کردنێ ژی جارەکا دی ئەو پڕۆژە یەت هاتینە داڕێژتن ئان بودجە بویە هندەک پڕۆژە ئەو پڕۆژە ڤێتن هەمی تشتێت گرێدای پی پڕۆژەی ڤە بێنە وەزارەتا پلاندانانێش وێرێ بێنە دەرباز کرن دا ال وەزارەتا دارایی بێتە خەرج کرن. ئەڤرۆکە دهی مە دانیشتن هەبوو لگەل 15 پارێزگارێت عێراقێ بابەت گلە و گازندێت وان بوون کو حەتا نوکە بودجە نەهاتیە سەرف کرن بشێوەکێ یەعنی دروستی فعلەن ژی حەتا نوکە وەکی ئێک لسەر دوازدەیا تێتە سەرف کرن بودجە نەچوە بوارێ جێبەجێکردنێ داشتنی کە عەلە ساس سەرۆک وەزیری بەری دو ڕۆژە وەعدێ دای کو دەست پێ بکەن لە زاتیەکێ لێ بکەن کو سەرف کەن. مە دانیشتنێ دا بەحسی هندێ کرد کو گلەیەت هەوە چنە، هەوە چ گرفت هەنە. ئەوان ژی هەرێکێ یەت خۆ گوتن، هەمی هاتنە کۆم کرن. بڕیار ئەوە لگەل وەزیر پلاندانان و وەزیر دارایی ئەڤ بابەتە بێنە بەحس کرن دا بودجێت وان بێنە بەردان. باشە سەبارەت بە بودجەی پەرەپێدانی پارێزگاکان باشە بۆچی تاوەکو ئێستا نەنێردراوە؟ هۆکارەکەی چی بووە؟ هۆکاری ئەو بووە کە بودجە وەک خۆی نەچۆتە بواری جێبەجێکردنەوە؟ سێ هۆکارێت سەرەکیەت هەین، هۆکارێ ئێکێ و یە هەرە مەزن ئەڤەیە بڕیارە دیتنا من ئەڤە جارێ ئعلان نەکریە بەس ئەڤە واقعەکە بڕیارە حکوومەتێ کو بودجێ ڤی شێوازێ ژ دەرڤەی ئێک سەر 12 نەیەتە سەرف کرن چونکو هەلبژارتنەکە ل بەر سنگێ حکمەتێ و ئەگەر دەس پێ بکەن بودجێ سەرف کەن وەکی د بودجێ دا هاتی مەعنا وێ ئەف لایەنێن سیاسی هەمی دێ بەربنە وەزاراتێ د حکوومەتێ و دێ هەمی بودجە سەحب کەن و دێ بکارینن بۆ هەلبژارتنا. لەوا وەک سەرۆک وەزیر دیتنا من بڕیارا دای نە بەشدار بیتن د هەلبژارتنا دا نە قەبیل دکەتن بودجە بێتە بکار ئینان بۆ هندەک بژین بابەتێت مزایداتێت ئنتخابی ئەڤە خاڵە سەرەکیە هەرە مەزنە دی فێدا ئشنیکا یا دیتێتن هندێک پارێزگەها حتا نوکە خطاخۆ یان بێژین ئەو تشتێت پێتڤی بۆ پابەند نەبوویە پێ یا سیە ئەڤەیە سیستەمێ ڤێ حکومەتێدا هاتیە دانان کو بۆ بودجە سەرفکردنە بودجە 2023 بەری نوکە هەر پڕۆژەیەکێ دەست پێ کربا مە دو جۆرێت پڕۆژەیەت هەین پڕۆژێت بژینێ بەردەوام یەعنی کو پڕۆژەیەکەت بودجێت بۆری دایێ دەست پێ کری ئۆیە مستەمڕە یێ بڕێڤە چیت و ئۆ پڕۆژێت نی پڕۆژێت بەردەوام بودجەوانت هاتە بەردان وەختێ بودجە پەسەند کرد هەمیت هاتە دان و دا پڕۆژە بڕێڤە بچیت ڤێ گاڤکێ ئەڤ بابەتە یە هاتیە ڕاوستاندن پشتی ئەو دزیا مەزن یە هاتیە کرن 3.75 ترلیۆنە هاتیە کرن کو دبژنێ سەریقەت القەرن ڤێ گاڤکێ نەخێر هەر هەر پارەکێ بێتە بەردان شلایێ وەزارەتا دارایی ڤە ڤێتن کیتاب ڕەسمی بۆ بێتن ئەڤە بۆ فلان قیناغا فلان پڕۆژەیە گەلەک پارێزگار حەتا نوکە پابەند نەبووینە ڤێڤەیە هەل سەر سیستەمێ کێڤن چن لەو ئەف ئاریشا پەیدا بووی ئەڤرۆ کە وەزیرێ دارا وەزیرێ پلاندانانێ ئەف خالە ب ڕوون و ئاشکەرایی گوتی گوتی نینە کیتابێک بۆ مە بێتن ئیلا ت ماوێ 48 سەعەتا دا ڤێتن ش وەزارەتێ دەرکەڤیتن یەعنی گیرۆ بۆن نەل وەزارەتا پلاندانانێیە پەلکی ڤێ. Li Wezareta Darayî. Wezareta Darayî bo çî gîrobon tê de çêdibîtin? Ev e ku geleka ya êkê ew biryara me behs kirî ya duwê geleka fêrnebûyîne vî sistemê nî û divêtin bi vê fewza berîn û kebre ve biçîtin. Wezîre jî neya musteedde wî wê mesûliyetê biketa stiyê xwe. Baş kak Cemal, rojî pêncşema her du wezîranî darayî hikûmetî herêm û hikûmetî federalî amade debin? Em nizanîn carê Wezîra Darayî ya Iraqê berheviya xwe diyar kirî ku roja pêncşembê hazir bîtin. Wezîrê Darayî Herêmê ez nizanim ka dê hazir bîtin an ne. Heger hazir bibîtin mefroz ew e taban Serokê Parlemanî bo zanîna bînera danîştina dihî de mudaxeleyeke di parlemanî de hate kirin ji layê Parlemantar Yusuf El Kîlabî ve. Û tê de behs hate kirin ku ew qerzê hatiye dan bo herêmê neyê qanûnî ye û hindek muzahadatê disa hatine kirin. Serokê Perlemanî jê daxwaz kir roja pêncşembê Licna Darayî teqrîra xwe berz ketin bo Perlemanî. Mena wê dê te berzkirin. Heke hate berzkirin wê gavkê sero wezîrê darayî herêmê hat bîtin dê bersivêt her du wezîra tê de bin û dê boçûna Licna Darayî Ya kotayî dê te darêştin û te refe kirin. Nebîtin îhtîmale fişarek li ser lijna darayî bête kirin ku lijna darayî teqrîrê binivêsîtin bê hazirbûna wezîrê darayî her çend e danîştina roja pêncşembê ya diyarkirî ka dê babet çi bîtin û ev babete tê de nîne. Babet dê mêvandariya cêgirê serokê wezîrî bîtin û û hindek wezîrêt menî evro ke gileyêk li perlemanî hate kirin ku di nav hola perlemanî de ku zorbey wezîra bersiva bersiva perlemantara nadin. Lewa danîştineka girtî hate elankirin dête kirin ser. Eger danîştinekî wa bêt کەواتە بەڕای تۆ پێویستە وەزیری دارایی هەرێم ئامادە بێت؟ ئەگەر نا لە غیابی ئێوە ڕاپۆرتەکە بنووسرێت لەوانەیە بە زیانی هەرێمی کوردستان بێت. دیتنا من ڕاپۆرت دێ هەر ئێتە نڤێسان، کەر دێ هەر ئێتە نڤێسان و تێدا بێتە دیارکرن کو وەزیر حازر نەبوویە، احتیمالە یەعنی سباهی گازندەیەک بێتە کرن لەوە ئەسڵ ئەوە ئەسڵ مادەم پەرلەمانی عێراقێ بانگهێشە هەردوو وەزیرا کریە مەفرۆز ئەوە هەردوو حازر بن و ڕاپۆرتە خۆ بنڤێسن هەرچەندە حازربوونا وەزیرەکێ کورد لجناکە وەکی لجنا دارایی کۆ مە نزیکی دە کەسایەت تێدا هەین گەلەک دژوارن گەلەک مزاجیەت تێدا هەین و دبیتن یەعنی هندێک بابەت یل دەف و هەین دەف یەعنی دژوارن گەلەک لەوە احتیمالە یەعنی ئیحراجەکە زێدە بێتە کرن و هندێک بەرسف ئەس نزانم کادێ هەرێمێ هەبن بەرسڤا بدەن یان نە. با هەوەجی خو حازر کریە بو وەزیرێ وەزیرا دەرە یا عراقێ. ئەمت حازرین بابەت نە لدەف مەیە نە ئەندام پەرلەمانێت یەعنی یەت مە و یەت وان دێ کەڤنە مقابلی ئێک بابەت ڤێگافکێ دو وەزیرن دێ بەحسی بابەتێ هندێک ژمارایت هاتینە گوتن بەغداد بێژیتن مە هەشت ترلیۆن یەت داینە هەرێمێ هەرێم بێژیتن هەشت ترلیۆن مە نە وەرگرتینە لەوام دێ گۆ خودەینە هەردوو وەزیرە شنیکا دێ ڕاپۆرت ئێتە نڤێسان تەبعەن ئەم وەک بەشەکش هەرێمێ مەفرۆز ئەوە ئەم هەمی یەعنی پشتەڤانیە مۆچێ فەرمانبەرا بکەین چونکە ئەوە بابەتەکێ ئینسانیە و بابەتەکێ مافەکە و ئۆت جەدوەلەکێ ڕەسمی دایە هاتی تایبەتی کو وەزیرا دارایی تەسریحەکا دای یە گۆتی مە تشتەک نینە ناڤێ مۆچێ فەرمانبەرێت هەرێمێ ئەڤە ئەم ڤێتن بەرگیریەکا دژوار ژ ڤی بابەتی بکەین. Bi taybetî ev rûke hewlekî cidî hey ku di budca 2024 ê de bête yek cidakirin ji vê milmilana siyasî û me ev rûke li hola parlemanî jî yadaşteka daya serokatiya parlemanî ku moçê fermanbera wekî her hewlatiyekê Iraqî moçê xwe wergirît ew jî werbigirîtin li bin çarçovê yasayê û aliyatê Yet sehl û yanî qabilî cêbecêkirinê ji layê her du hikûmeta ve. Baş. هەوڵ هەیە بۆ هەموارکردنەوەی یاسای بودجە، بە تایبەت ئەو بڕگە و مادانەی کە پەیوەستن بە هەرێمی کوردستانەوە، هەرچەندە. حکوومەتی هەرێم و بەتایبەتیش سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان داوای لە حکوومەتی عێراقی کردووە کە هەموار بکرێتەوە. بێگومان دێ بودجە 2024 ئێتە پەرلەمانی چێت بیتن ڤی شێواز یعنی مەزن نەبیتن کۆ وەکی چاو گەفکی هاتیش مادە ئێکی حەتا مادە 62 کۆ حکومەتێ فڕێ کربۆ ڤی شێوازی نایەتن دێ جەداول ئێن دو تعدیلا جەداول ئایتە کرن و ڤێت ئەڤە بێتە کرن چونکۆ داهاتێت مەیت هاتینە گۆڕین خەرجیێت مەژی دێنە گۆڕین. لەوا ڤێتن بێگومان جەدوەلێ 2024 بێن هندek madde jî dê tê de êne guhorîn çunku hindek ji madde ji wan girêdayîne vê ecza vê gavkê ve ku eczeka zor e û hindek ji wan girêdayîne bi se'ra naftê ve hindek ji wan girêdayîne bi babetê hindek parêzgeha û hindek proja ve ew ew proje dê Bi dîmahîk ên lewa dê guhorîn tê de çêbin bes ne dê bi wî qebarên noke bîtin yê nivêsanê îhtîmal e biçîktir bîtin. زۆر سپاس بۆ بەڕێز جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق کە لە بەغداوە لەگەڵمان بووی.